راوان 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 اُن تس گئی واریاہ کم اللہ تعالیٰ سن زان پہچان یعنی چھکیو اللہ تعالیٰ کم صفات چھ تس کیا ہیک سہ کرت توے چھ اللہ تعالیٰ ان تھومت یت امتس پوتس تہ یل پوتس یت عقل چھ یہ گچھ تمہ سات تھومت تم نعمت یمو نعمت سیت مسلمان سٹھا خوش گسن تم وقت حالانکہ تم استن کم تہ مگر تمن آ سٹھا اللہ تعالیٰ سن انعام تو یہ اللہ تعالیٰ سن فرما برداری ملان ضرور ونکس وچن مسلمان اجتماعی چھن کامیابی انفرادی ہاں یت یعنی اگر اخ بند اللہ تعالیٰ سن فرما بردار سٹھا اللہ تعالیٰ تمس ہاں کہ نہ بہت ٹھیک مدد کر بس چون تھت خیال مس ٹھیک رت اراد کورم گو امس انسانس امس انفرادی پن مگر اجتماعی طور سے سری وچان اس کیا حال اس کم آئے تو اس کیا بنوت رودمت وہ حسابی کھانا ایمانس پہ پکو اعمال صالح کرو یتن وچھو تھی اللہ تعالیٰ کی نعمت ونان کیا کیا زن جن جن تس سلیمان علیہ السلام سن کیا کران کام کر اللہ تعالیٰ ونان یہ سا ام سب سن اذن سی یعنی اللہ تعالیٰ سوت اجازت اور پتہ جن کر امس کیا ام کام اللہ تعالیٰ فرما ومن یزق منہم عن امرنا بے اس زن حجر کر ہے امو مز یعنی جنو مز سانی حکم نش نزق ہو من عذاب سعیر اس چہنا تس کیا نارک عذاب یعنی اگر کان جن مان ہے نی تمس اس پیوان نارک عذاب تلن گو ون یہ چیز کہ اللہ تعالیٰ ام نعمت کتن کران ذکر ام کیا سنا اس ام جن کران امس ام کم کام اس کران یعملون لہ ما یشاء ام اس بناوان ام سند خطر سلیمان علیہ السلام سند موجب اکی سا وچھے سلیمان علیہ السلام کم منز مم محاریب محراب چھ ونا تھز یس کان بلڈنگ آئیس جائے آئیس گو تھز تھز یم بلڈنگ آسے کیا آسے تم اس امس بناوان ام کم جن یعنی انسان چھ تم تھکان تم بلڈنگ بنائے بنائے مگر امس جن دیوان ام بنائے تم تھز تھز بلڈنگ وتماثیل بے تمثال مجسم کن چیزک آسے بناون کی مجسم کن چیز مطابق آسے کان چیز بناون تو یم اس دیوان امس کیا بنائے تو یہ مجسم واحد چیزن ہکان لگت کن چیز سکول آس بیک آس ام دن امس بن مجسم وجفان کل جواب بیس دن ٹٹل بن جفنتن جفنتن گو ٹٹل ٹٹل چھو سمجھان تھی ٹٹل آسان آج واریا کم لک سمجھان نین چھ پتہ ٹٹل کیا گو ٹٹل آسان یہ اس لکر کل اس کل اس لکر ات اس تل کن گوڈ آسان بوٹ گول سہ پہ تختہ آسان اتھے پہ ژٹان یہ شی آنچ ست آنچ ٹٹان یہ گول ات تل چکل ہو تختہ ہو پہ اس یہ چھان کوران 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 مز بنا بڑ پلیٹا ہو تھل کشر پہ اتھ روزان کیا لکر دندر چوپا سے گولائی مز مز روزان سنر اتھ مز لوگ کھانا اکوٹ بت کیا کھان کیا کر ٹٹل تو یہ ٹٹل اس بنا مگر کت کل جواب یہ زن آسان تالاب ہی عید بڑ ٹٹل تلے کس تم جن تلے اتن بڑن ان چیزن تم اللہ تعالیٰ دپان ہے مس بنا ام سند خطر جن بج بلڈنگ بے ام مجسم بیس بنا ٹٹل کل جواب مگر کت زن پانڈ یعنی زن بوڑ بار کیا ہوز ہو اتیا بڑ وقدور راسیات بے کدر گئی دیگ بے اس دیوان دیگ بنائیت مگر کس دیگ راسیات تم اکسی جائے آس ٹھہرت آسان پکنا ہیکس یہ بج دیگ گو اس بڑ بڑ امس کم کیا سلیمان علیہ السلام سن اس فوج اس مشہور فوج ات مز انسان تہ ات مز جن تہ ات مز جانور تہ یعنی اس فوج نوئی قسم فوج ما فوجا گرا انا خبر جانور گرا جن ونا کیا تھی وٹ وٹ کم پی گب کم پی تو کر جن کران لط کران انسان پی جانور سن ضرورت تور ہک انسان تہ کرت کہ بائی ایئر کی ساتھ بائی ایئر پکان جانور کران تم سارے ام حساب آؤ ات
تکیاز یہ وچھ اس پات کن تے اد یس ملکہ سبا سبا چ بادشاہ پائے تمس کو چائے نٹ تمس تور فکر یہ چھن معمولی نفرا کی سلیمان علیہ السلام کیاز یس ہد ہد ون دپے سو زن چ پھلن جائے مشرک قوم تہ مشرک اس نے انسان دا توحید ہمس آمت ہد ہد ات جانورس تو اللہ تعالیٰ ونان مشرق آسان جانور سے پتر آسان کیا جانور سے توحید تس تران فکر اللہ تعالیٰ سن پہچان ہے جانورس تو حدیث میں وچان صفینہ رضی اللہ عنہ اس رسول اللہ سے آزاد کرتا غلام اس صفینہ رضی اللہ عنہ یم سات سے اکس مہم پہ درائے سہ گو پنس قومس نش چھٹ سلسل تو آج صحیح مجھے حدیث سہ گو چھٹ تت یل چھٹ گو امس رو اتھ وہ کیا وہ کت گھ اور آو سہ کھانا انسانس یل کن جائے آو سہ ما مانا سہن نژن لٹ حدیث مجھ آمت سہ لوگ لٹ نژن تم سی تران پھر سہ گو خوش پتہ وچ صفینہ رضی اللہ عنہ تو کمی آئے نفر ام قسمک لوک امے آئے آسان ان اللہ تعالیٰ پہ ایمان آسان ام وون امس ساز دپنس بہ چھس صفینہ بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلام وچ سہ اس اللہ تعالیٰ سوزمت یہ سہ ظاہری کھانا انسانس مگر آج امس صفینہ رضی اللہ عنہ کھین کی آج صفینہ رضی اللہ عنہ امس وت ہو ام تل یہ پانس ست سہن سہن تل ست برابر ترون پنس قافلس نش قافل امس رمت بی اگر ساز خطرہ اس باسان وت سہ پن پان دول تھا ون تس مسلمان اس مسلمان تس کھین مچھ تہ تن کن جائے زوئی سنس ایمانس یہ قدرتی ات پتہ یہ گسان نتس وقت اس صحابہ ان ایمان اس ون یہ کت کہ یتن وچان ات کران کم جن بناوان ام سند خطر ٹٹھل یم آسان تالاب ہی بڑ بیسان دیگ راسیات تم یم اکسی جائے ٹھہرت آسان اچھا آمت راسیات یعنی راسیات توے اگر تھی سنو اصلی ونان راسیہ ونان تت کنہ کت کنہ اگر کن جائے دریاوس من باغ یہ ہنز ناو ویس رکاو مگر ات رکاو جائے آس ڈنڈ ونڈ کان چیز کی کور یت سی گنڈ تھائے امس آسان اخ بڑ کن نائے من ست ام گود کورم ات مسائم برمت رز سہ پتہ یہ رز کران کم یہ کن تراوان اتن ات آبس من تل یہ رز تہ وسان اور یہ بہوان یہ بڑ کن کتن ژکس پہ پتہ دان نائے پنہ ات سی گنڈ ات کن ونان راسیت گو راسیت گئی سہ کن اس کن ٹھہرائے یہ ٹھہراوان کت نائے توے یل گنڈون کان چیز یہ امس دان اور یور کر کھین تک ونان سا گئی رز یہ اصلی رس یعنی یہ سا رس مراد گو ام سی کان چیز گنڈن گو ات تر فکر ام دیگا آس تیس ام آس اکسی جائے روزان مراد گو ام آس واریہ بج گو یتن اللہ تعالیٰ تی ونان دپان ام بناوان دیگ تہ امس پتہ یہ دیگ ترامو آسا بناوان امس اس نا ہور اللہ تعالیٰ ہن یم ترامک یم چشمہ تہ بہمت ہیکہ ہکان ات بنائت تہ گو اتھے پاٹھ وچان چھ کہ اتن دپان اللہ تعالیٰ ام بناوان امس ام چیز اللہ ہتن وون اللہ تعالیٰ ہن کر داؤد علیہ السلام سنز کینس چیز ذکر نعمت یم داؤد علیہ السلام دزمز آسن تتن وون اللہ تعالیٰ کرو سا صالح عمل کیا وون اللہ تعالیٰ کرو سا یعنی نعمتن نعمت چھو ات کرو اور صالح عمل یور وچان چھ چیز یم سات وہ داؤد علیہ السلام سن بجائے ویتن کیا یعنی سلیمان علیہ السلام سن ذکر آئے اتن آئے امن ورہن نعمتن ہن ذکر یم سلیمان علیہ السلام اللہ تعالیٰ دزمز آس اللہ تعالیٰ ہن وون اتن پتہ کلی طور اعمالوا آل داؤد شکرا اللہ تعالیٰ ہن وون ہے کرو سا داؤد علیہ السلام سن عیال خاندان کرو سا شکر ہتن کیا آیا ہتن آیا کرو صالح عمل یتن کیا آو کرو سا شکر ات تران فکر مومن اس آسان چھ یل امس کان نعمت آسان چھ اللہ تعالیٰ سن یہ شکر تہ کران تت پہ اور شکر سے چھ یہ پنن صالح اعمال ات بڑاوان دپان اللہ تعالیٰ ہن چھ مے سٹھا انعام کورمت یہ چھ اصل یعنی اخ بند یہ کر یاد اللہ تعالیٰ سن نعمت کچا چھ مے پہ اور تم پتہ کر شکر تہ تم پتہ بڑائے اعمال صالح کیاز خالی زبان سے شکر چھ شکر شکر چھ عملی طور تہ دین ہیت زبان سے چھ انسان شکر کران کان نعمت کھی اللہ تعالیٰ سن حمد بیان کران مگر عملی طور چھ کھا دین ہیت کہ بہ شکر کران سوئی گئی صالح عمل گو اگر کان شخص توے چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات زن تم
تہجد پران راتس اندر اور پتہ اس تم ورم کھسان پائے مبارکن عیس عبادت کران حالانکہ اللہ تعالیٰ نے چنمت تم افضل الانبیاء علیہ السلام مگر تم پتہ تم سات ون آو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی یوت پان ژٹان عبادتس پہ فرموک افلا اکون عبدن شکورا کیا بننا سٹھا شکر گزار بند گو مراد اگر میں اللہ تعالیٰ پیغمبر بنونس اور اگر اللہ تعالیٰ نے ییسا نعمت دس اور تم پتہ کیا بننا شکر گزار بند اور سو شکر ہو کم سات عبادت سے گو توے مسلمان یہ کھا نفر کھانا پانس ناٹ پتہ کران الحمد للہ پن ناٹن سری الحمد للہ پران اس ٹھے ہمسائے مسکین مران چھ تس کتا کھانو ٹھے سہ شکر عملی طور پتہ وچھ سہ اچھا دراصل تم مسلمان اکثر ونان ہے کیا بن ایمان چھ کن ہے اہن یل اللہ تعالیٰ سندس دین خطر یل پن خطر اسلام خطر سور کی یم سات ثر مسکین چھ محتاج ہپر یپر یم سات تم دین کامین سو خیال تھا اللہ تعالیٰ دی ہی تیتھے ایمان اور اللہ تعالیٰ دی ہی تیتھے حلاوت ایمان مٹھاس کیا اللہ تعالیٰ چھ زہن تہ پن صالح بندن گمراہ کران اللہ تعالیٰ چھ پن صالح بندن زہن تہ ضائع کران اللہ تعالیٰ تم پن وقتن پہ برابر یعنی مدد روزان کران کیا کہ ام آسان شکر گزار بند ام آسان زی سی شکر کران ام آسان عمل سی شکر کران توے وچان خدیجہ رضی اللہ عنہان اس یہ کت سمجھمت اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاندارن اس تم اس یہ کت سمجھمت ون رسول اللہ سم پیغمبر بن بروٹ یہ دانا انسان شان آسان مجھے پور یقین ات کت پہ مجھے پور یقین تا قیامت تم انسان وتھو اس ہکو نا صحابن ہن عقل انت کی کیا تم تی دانا یمن پن رب تک پہچان تم تی دانا تم تک اللہ تعالیٰ سند رسول صلی اللہ علیہ وسلم پہچان تم تک مومن پہچان مگر اس پہچان کن گو توے تم سٹھا دانا یہ کنس آس رائے تم بس یار شنگت انسان نہ تم اس میں واریہ عقل واریہ دانا تہنز عقل اسم تابیہ گمز کت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکسا حکم تمن کور رسول اللہ سم پرسنک دپنک سوال ازو زیادہ کران کی وچان کان حدیث پران دپان یتن کیاز کورن صحابو یہ سوال تم بیٹھ مت سب کر کیاز تمن اس پتہ اللہ تعالی سن رسول صلی اللہ علیہ وسلم وین کت ایچ اتھے پچ پک تم اس سوی پڑ اس تچان حدیث ساری پتہ حدیث جرح پتہ حدیث سند پتہ سوری نیٹ ویٹ ہپر سوری لگے مگر صبح آسان یہ حدیث جرح کرن وول صبح آسان ماران کھرک صبح نماز وز یہ گو جرح کرن وول بیس بڑے بڑے محدثین ونان اے ہم کیا زان اچھا زانک نندر چھ کران گھر فرض وی آسان کھرک کھسان گھر لت تہ لایا تو چھ نماز وتان ٹھ کیا جرح بہان دہس کرنے مہ کر پن وقت ضائع بیہ کن جائے کر کن جائے صالح اعمال ان صحیح پٹ ایمان اد کر تم لکن ہن کت یعنی تم سٹھا دانا انسان ونن خدیجہ رضی اللہ عنہ اس وحی ین بروٹ رسول اللہ پہ کیا رسوم وہ پیغمبر تہ بنوت کی خدیجہ رضی اللہ عنہ یہ کت گوڑے سمجھ کت پہ یل بخاری تھی کھولو گوڈنتھ یہ حدیث وچو تھی یم سات رسول اللہ سن وحی آئے گابرے سٹھا کیا وحی تجربہ اس نی یل گابرے پتہ آئے واپس ات کس نش گھس بہ خاندارن نش سہ خدیجہ رضی اللہ عنہ سہ پہ زٹھ رسول اللہ سمس سہ یعنی وس میچورڈ امس عقل میچور امس پخت عقل دپان رسول اللہ سمس دپان ہے گابر مہ یہ ونان کس دان دلاس یہ دان تس دلاس اس افضل الانبیاء علیہ السلام چھ دپان چھ مہ گابر کی کیاز چاہیے اس انسانس کرنا اللہ تعالیٰ زہ رسوا یہ خاندارن ونان کس سن خاندارن کیا ونان دپان مینس خاندارس کر نصیحت ام مرنس بہ ہم زن کیا دپان چھ چاہیے انسانس کرنے سہ ضائع کی چاہیے انسانس کرنے سہ رسوا کی چھ تلان بوجھ لکن ہند سہ کران مسکینس مدد کنس مصیبت حقس پہ پکن سی تس کران مدد سہ مہمانس مہمان نوازی کران سہ سلا رحمی کران اللہ تعالیٰ کری نی رسوا کی یہ ونان اخ قانون تیت قانون اس اللہ تعالیٰ سن سنت یہ اللہ تعالیٰ سن سنت سہ کر پن بند زہن ضائع تمس پتہ یہ بند کت پہ کپر کیا میں امس کر کیا تمس پتہ آسان اس بند یہ مخلص بند میون یہ بندگی کران کوشش امس کر بہ تیت پہ اور یوت اللہ تعالیٰ امس پہ رحم کران یوت سہ رحیم آسان یوت فضل کران
کہ أمس بندس باسان مش مشکل گسان مگر اللہ تعالیٰ ہن أمس اپری رحم کورمت تھی كت گھس آسن یعنی اللہ تعالیٰ كوتا رحیم چھ بندس باسان مشکل پانس خطر مگر ربس باسان أمس چھ مشکل كی أمس یہ وٹ ٹھیک أمس لگا دہ ور پتہ یہ اس میان خطر سہل یہ اس میان خطر آسان مگر ہم سات باسایا مشکل ربس اس گوڈائے پتہ أمس کیا چھ آسان گو ام چیز اخ مسلمان وچ گو یتن وچان چھ یتن کیا ون اللہ تعالیٰ دپن ایمالو آل داوود شکرا کریو سا داوود علیہ السلام سن خاندان شکر کریو مگر سچی ون اللہ تعالیٰ وقلیل من عبادی الشکور اللہ تعالیٰ فرمان بے کم ہے میانو بندو من شکر کر یعنی اللہ تعالیٰ سن احسان فراموش زیاد اور ایتا نعمت چھ اللہ تعالیٰ سن کیا شکر چھ کر عشت ونان بیس گھس آسن مے کیا مے چھن کہین کیا چھین کہین صبحن غذا کھان ٹھیک پٹ شام غذا کھان ٹھیک پٹ گرس من آرام تو سکون اولاد چین ٹھیک پٹ اللہ تعالیٰ چھ سوزمت ون سا وہ کیا گھس بی صحت چھ تھومت اگر صحت قدر اسی نے پتہ کی نیر اک دہ گس ہسپتال تب بہ گیٹس پہ پتہ وچھک بیمار کم قسمک لوک پت تری فکر بہت ونان گر نی خط بد سجد پنس ربس دپک اے میان رب کیا بہت ات صحیح سلامت بہت صبح وتھان صحیح بہت شام صحیح میون اولاد چھا صحیح میون خاندارن چھا صحیح میون مول مو چھا صحیح مجھے ٹھیک فرصت تھم وہ کیا نعمت گھس آس مگر اس تیتھ یوت کی تھی اس کوتا اللہ تعالیٰ سوزمت ام زائد واریہ پان تکو کھیت بیا تکون کھان وچ کوت سوزمت عقل دس اللہ تعالیٰ اگر سہ عقل نی ہے وت پہ آسو اس نالہ من پیمت بت کھان چھا کھان انسان تی کر مگر یہ عقل دن یہ عقل بڑ بار نعمت اس ان امتس اندر سون انتخاب کرن ام کھت کیا کر ام کھت کس احسان آس بہ یہ بڑ بار احسان اس اللہ تعالیٰ سن کہ اس ان یت امتس اندر رسول اللہ صلی اللہ سن امتس اندر تیتھ یوت نی پہ دن ایمان بیس منگان یا اللہ اس پوشن جی ایمان اخرس تین یہ بڑ بار نعمت یس انسان یہ تر فکر بے شک گناہ ہکس گچت مگر تمہ سٹھا ندامت آسان پنس گناہس پہ تمہ تران فکر مے کر تس نافرمانی یم سز مے نعمت واریہ زیاد چھ مگر مسلہ چھ اشا یاد تھاوا اگر دنیا مز کان انسان کن سات احسان کری عمر چھ گیوان گیت دپان چھ یہ گو سہ انسان یم مے سات یم وقت وز مشکل کے وقت وز کور احسان مے ون تہ اللہ تعالی سن احسان کتیا چھ زین بروٹھے وچھ چون رزق دتن او چان ماج اور پتہ پتہ وچان چھ بڑھ تین کچا نعمت چھ کیا پتہ چھا کان احساسا پتہ چھا کان اس پنی جائی یاد پتہ وچھ اس کوتا محبت چھ یور اشن ہکان تسند فرض جس تم حکم کور نماز پریو اتنا ہکان کر اس تم ون پنی مال من دیو زکات اتنا ہکان کر کیا سودا چھ یہ یعنی انسان چھ گاٹک سودا انسانس گومت نت چھ اللہ تعالی یوت رحیم اللہ تعالی چھ رسول اللہ فرمونا کہ اگر اللہ تعالی چھ ونان اگر ہسا تو ہیو مے کن پکان پکان بہ یم تہ کن دوران دوران یہ کیا مراد چھ یہ مراد کہ بہ پکنوت اگر ثہ پان پکک اکوئی قدم بہ ہاوے بہ کوتا پکنوت مگر اس چھ سہ قدم تہ گوڈنک تہ تگہ تلن اس کے کم قسمک انسان آس اس کم قسم اس کیا دنیا حق آس تو وچ کن سات انسان سوچان دپان یا اللہ یت زمین پہ پکان یہ چین زمین مگر اس احساسی کی اگر سہ ویچ یم سن اعمال سہ دسائے اس زمینس برابر پھاٹوے آبس سہ نی ہوا ست برباد کرت سون یہ تحس نحس کرت کیاز اس تھی اعمال کرمت تھی اعمال کران اچھن کان سدرن پروگرام کن جائے اور نتیجہ یہ تھی تھی وچان یہ اللہ تعالیٰ وچان ان پن مومن بندن کن نت کر سرس کن سہ کیا تم بہرحال واد تسن کہ رحم کران کیا تم سند مومن وچو اللہ تعالیٰ کتا مومن سن خیال تھوان ثہ کیا تھوان اس مومنس عزا سہ اللہ تعالیٰ کتا مومن سن خیال تر دپان اللہ تعالیٰ سند رسول صلی اللہ علیہ وسلم صحابن قرآن پریو ور ام پکان کت کن مکہ کن ات گھ لڑائی مگر ات مکہ من ونس نا فتح مکہ گومت کی ات مسلمان کمزور مسلمان تم مشرقن من روزان تمہن ہند پی کم مسلمان اللہ تعالیٰ ون پنس رسول صلی اللہ علیہ وسلم بیس صحابن دپن غفلت سب چھ ممکن تہ تل یہ کان مسلمان مگر پہ ترو نا بہت تہ کیا ہمو ٹپ کس ونان کامل مومنن ونان کمزور مومنن ہند کہ اگر تہند سبب کیا تہ پتہ ات مومن اندر مکہس من اگر ان تہند سبب پتہ ووت تکلیف بہ ترو نا کی اللہ تعالیٰ کتا خیال تھی یعنی پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم مسلمان رکاو دان چھ نا تھی ہوں مکہس پہ کرس کیا ات تم مومن بند مین تمہن ہند پی کس
کوتاہ اللہ تعالیٰ تھوان مومن ہند خیال چھ دہا دہا یا دنیا من نیران پہ آمت حدیث مجھے یوتھ مومن توتھی نیری یا دنیا یا دہ دہ مومن مکلو دنیا مکلے اینڈ سوئی قیامت توائے وچن کہیں مومن قیامت مومنس بے شک ٹھٹ قیامت مگر وچن یہ کھین کیا قیامت خطرناک ہول نکی یہ تمن وچن یہ نافرمانی کر توائے اخ مسلمان اس پہ پن پان سنبھال اس کتن فکر اچھا احساس اس گھ احساس آن سن جوانی گھ گزر عبادات اندر اللہ تعالیٰ سن یاد اندر پتہ وچو اللہ تعالیٰ یعنی سہ کیا کر اس سر سٹھا رت مگر سون معاملات خراب اس نکس حساب ہی کان ٹھیک توائے یہ ضرورت ان کتن یتن کیا ونان اللہ تعالیٰ دپا مگر وقلیل من عبادی شکور بی کم ہے میانو بندو مز کیا یم شکر کرہن اور اش وشان کہ توائے تران فکر رسول اللہ صلی اللہ علیہ حدیث مز فرمو مومن سن معاملہ عجیب آس نعمت اللہ تعالیٰ سن تو کران شکر آس مشکل کی اللہ تعالیٰ سن طرف کران صبر دنونی معاملن مز اجر تران شکر وز تہ فرما برداری یم سات مصیبت آو تم سات تہ کیا تم سات تہ وچھان یعنی تم سات تہ کران صبر گو توائے چھ اکھ مسلمان امس اندر گژھہ شکر گژھن پد یہ صبر گژھن پد امس اندر گژھہ یہ ترن فکر کہ یس زن ون آو کہ تہ کرو شکر بیہ کرو صالح اعمال ام پتہ وچھان چھ برو کن سہ وچھو اس و یم سات اللہ تعالیٰ ہن سلیمان علیہ السلامس موت دیت اور موت ام سن تہ اس یعنی تم آئی ات پہ اللہ تعالیٰ اتن بروہ کن ونان چھ مگر یم جن اس یمن لوگ نہ پتہ کہ امس موت آمت موت ہر اکس اکس یاد تھا موت چھ انبیاء علیہ السلامن تہ پتہ تم آسان موت پتہ زندہ بلکہ حدیث مز آمت قبر مز نماز تہ پران مگر سہ زندگی سہ بدل زندگی ات پہ شہدا آسان چھ زندہ مگر وچھن چھ اکت کہ امن تہ موت یوان موت ہر اکس کیاز انبیاء علیہ السلام موت مز چھ سارنی چکھ تو گو یہ پت وچھان چھ یہ چیز کہ جنن تہ طور فکر ہو علم الغیب چھنہ اسہ تہ کینہہ پیی لوگ نہ کینہہ یہ کر چھ مومت امس کر چھ یہ وفات گمژ یہ تور نہ امن فکر کینہہ تمیک ذکر تہ اللہ تعالیٰ کران بیہ گژھ یاد تھاون یس کانہہ تہ اللہ تعالیٰ قرآنس مز ذکر کران چھ سہ چھ تیز قیمتی آسان مگر وچھن والن ہند خطر یمس نہ نظر آس کینہہ سہ کیا چھ کران سہ چھ یوں ہی صفہ گنزران نہ ہر کتھ سنز کیاز اس یہ قرآن چھ یہ اللہ تعالیٰ سند کلام مز منتخب کلام یہ سہ کلام اس تم سان ہدایت خطر چن نت چھ اللہ تعالیٰ سن کلام تیوت تات چھ شمارے کن مگر تات مز سلیکٹڈ کلام اس سان ہدایت خطر آو کیا تھاون ات مز چھ لفظ یوں ہی آسان کینہہ ات مز علماء سنان اللہ تعالیٰ ہن کیاز وون حرف جر من یت کیاز اونن من ات تہ سنان کیاز یہ انسان سند کلام کینہہ یہ اللہ تعالیٰ سن کلام توائے سے اللہ تعالیٰ دین مے تہ ہر مسلمانس اس دین توفیق حقس پہ پکنک اس تس کتاب اس دین توفیق امہ مطابق زندگی گزارنک اللہ تعالیٰ بنائن سن زندگی آسان دنیاوی زندگی اندر تھین سن آسانی اخرتس اندر تھین سانہ خطر بہتری اس اللہ تعالیٰ سن سانہ خطر کر جنت آسان اس دی جنت جنت الفردوس اس منگان حالانکہ اس مستحق تمہ کی مگر اس اللہ تعالیٰ سن فضلس پہ نظر تھت یا اللہ اس ونان اس سارنی کر جنت وت آسان